جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ، جتھاں کہ محرم دا چن جیویں ہی نظر آندا ہے، ایویں لنگر و نیاز اور سبیلاں دا سلسلہ شروع تھی ویندا ہے۔ ایں ٹائم میں گھنٹہ گھر چوک دے اتے موجود ہاں۔ ساݙے نال ہک بھائی موجود ہن، انہاں نال ڳالھ کریسوں سبیل دے حوالے نال کیا آکھسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یا علی مدد۔ پیر مولا دی مدد۔ کیا آکھسو، جیویں محرم دا چن نظر آندا ہے، اگر اساں پورے پاکستان دی ڳالھ کروں تاں مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ لنگر اور سبیلاں دا سلسلہ جیڑھا ہے شروع تھی ویندا ہے۔ ہاں جی، ہاں جی۔ سبیل دا مقصد کیا ہے؟ سبیل دے حوالے نال ݙسو۔ سبیل بھی کربلا میں شہادت ہوئی تھی، اس کی وجہ سے بھی سبیل لگاتے ہیں، مولا حسین کی بھی پھر تازہ، اس لیے۔ سبیل دا مقصد ہے کیونکہ نواسہ رسول، ہاں جی، ہاں جی۔ جگر گوشہ بتول حضرت امام حسین علیہ السلام دی شہادت اور اوندے نال نال شیر خوار امام حضرت علی اصغر علیہ الصلوٰۃ والسلام دی شہادت دے حوالے نال سبیلاں دا سلسلہ شروع ہوندا ہے۔ اور ایویں ہی پورے ملتان دے وچ اگر میں ڳالھ کراں تاں شاہ شمس تبریز دی دربار عالیہ ہووے، گھنٹہ گھر ہووے یا شاہ گردیز ہووے، تاں ایویں لنگر اور نیاز اور سبیلاں دا سلسلہ شروع ہوندا ہے۔ کئی جگہ تے ساکوں ݙودھ نظر آندا ہے ونڈیندا ہویا، کئی جگہ تے پاݨی نظر آندا ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال، ڄلدے ہیں اڳی تے کجھ ٻئے وی مناظر۔